نوں من چہ واجہ رمضان بامری ءَ یک جستے کنگ لوٹاں کہ مئے یک زبانی کہ لبزانکے بیتا، زبانی شعری ربیتے بیتا، ما آئی ءِ وسیلہ ءَ مئے تاریخ دیما اتکا۔ اے تاریخ کہ مئے عہدی شاعری کہ پہلوانانی وسیلہ ءَ مارا دست کپتا، ایشی ءِ گوں علم تاریخ یا تاریخ زانش ءِ گوما چنچو نزیکی و چنچو گستائی؟ باز جوانیں جستے۔ ظاہر ہے کہ دنیا ءِ علم، نہ تہنا بلوچی علم یا بلوچانی علم، بلکہ دنیا ءِ تہا اے رواج ہے۔ ہچ مردمے پیسرا بنگیجی ءَ نبشتہ کت نہ کتا، آئی ءَ اورل یا زبانی گپ جتا، یا زبانی شعر گوشتا، قصہ گوشتا، افسانہ گوشتا۔ زانگ اے بیتے کہ مئے یک بلاہیں دورے، ما چون ءَ گوشیں کہ ما بلوچ ہزاراں سال کوہنیں راج ایں، بلے مئے ادبی سفر اینچو کوہن نہ ایں۔ اے واجہ اسحاق ہم ذکر کت کہ 47 ءَ 45 ءَ یا سوری، 45 ءَ 40 ءَ چہ رند ما نبشتہ کنگ ءُ مئے چاپ ءُ شنگ ءِ باریں معاملات بنگیج بیتگاں۔ پدا 50 ءَ چہ رند ءُ باقاعدہ مئے کہ دگہ ایسے کہ ماہتاک ءُ ایدی چیز اتکگاں دیما۔ بلے آ زمانگاں کہ مئے اورل بوتگاں تو منی ہیالا ہنگیں کہ مئے تحقیق ایں یا مئے لبزانک ءِ بنیاد ایں، اصل چمودا شروع ایں۔ اگر آ خام مال مہ بوتیناں، مرچی کسا نبشتہ کت نہ کتگ، مرچی تاریخ مئے نبشتہ کنگ نہ بیتگ، مئے مرچی ہما شاعر مختلف تہاراں آ دیما نیاتکگ اتاں، تو اصل بنیاد ہما ایں۔ تو کجام یک کارخانہ یے توکا کہ وہدے کہ یک کار پروڈکٹ یے کہ دئے، ترا خام مال بیگ ضروری ایں۔ تو بلوچی ءِ کہ اورل ءِ کہ دور گوستہ، آ در حقیقت اے خام مال ءِ بنیاد ایں۔ ما گندیں کہ واجہ مولا کمالان ءَ ہم انچو کہ شعر گوشتہ، آ شعر آ زمانگا اورل بوتگاں۔ شہداد ءَ شعر گوشتہ، یا حتی کہ دادشاہ ءِ قصہ رندا واجہ عابد آسکانی نبشتہ کتہ۔ تو دادشاہ ءِ کہ قصہ بیتگاں، مئے پیریناں گوشتگاں، پدا ہمے پہلواناں شعری دروشم ءَ آرتگاں۔ تو رندا مئے یک تاریخ ءِ بہرے بیتگاں، مارا اے معلوم بیت کہ جی واجہ دادشاہ، دادشاہ بن کمال ءَ نیلگ ءِ کوہ ءِ توکا گوں گجر ءَ چے وڑیں جنگ کتہ۔ آ بیتگاں اورل، زبانی، رندا اتکاں تحریری شکل ءَ اتکگاں۔ پدا ہمے ڈول ءَ ما چاکر آزم، چاکر ءُ گوہرام ءَ بچاریں۔ آ بھی یک اورلے بوتگاں، رندا آہستہ بہ مرور زمان آ مرچی تحریری شکل ءَ اتکگاں۔ تو در حقیقت اگر ما مختصر بکنیں گپ ءَ، و مختصر اش ایں کہ مئے راجدپتر یا مئے لبزانک ءِ بنیاد، اگر مرچی ہرچی نبشتہ کنگ بہ، آئی ءِ بیس ہما بنیاد چہ اورل ءَ شروع ایں۔ تاریخ ءِ بندپتر ءِ وتی یک زانشے ہستیں، یک علمے ہستیں۔ علم تاریخ وت یک جتائیں چیزے، انچو کہ علم تنقید وت جتائیں چیزے، زبان زانتی یک جتائیں چیزے۔ آ مئے اورل لٹریچر ءِ وسیلہ ءَ کہ مارا یک راجدپترے دست کپتگ۔ ایشانی وت ماں وتا نزیکی من جستا کت کہ ایشانی وت ماں وتا لنکنگ چی ایں؟ یعنی آ مئے تاریخ ءِ زانش اے لٹریچر ءَ قبول کنت؟ اچھا، پدا گپ ہما نا، بنیاد ءَ قبول اگاں ما کتیں، گڑا اے چون کہ تئی مرچی لٹریچر دیما شتگا۔ تو ظاہر ہے کہ تئی بیس ہمودا ایر ہے۔ اگر آ مہ بیتینا، ہما تاریخ یا کوہنیں اورل معاملات یا چیز مواد مہ بوتینا، تو مرچی تئی زبان نبشتہ کنگ ءِ صورت نہ بوتگا۔ ترا مواد کہ نہ بیتگا، انچو کہ واجہ زامن ءَ گو کہ اگر یک کسے یک چیزے نبشتہ بکن، آ تو گڑا بازیں زبان ءَ وانیت، نی یک چیزے سرجم کن نبشتہ کن۔ تو راجدپتر اگر مرچی نبشتہ کنگ بیتا، بگندے راجدپتر بلوچ ءِ انگہ سرجمی ءَ نبشتہ کنگ نہ بیتا، ایشی سرا سک باز کار لوٹیت۔ بلے اگر ہرچی نبشتہ کنگ بیتا، آئی ءِ بنیاد بیس ہما اورل انت۔ منت وار آں شمئے۔ سعید جان ءَ یک سوالے کتگ کہ اے بلوچی ءِ تہا وانینگ نہ بیگ ءَ، اے آیا سیاسی وجہ یا نا؟ تو منی خیال ءَ کہ گیشتریں وجہ یہ سیاسی ہے۔ حالانکہ مئے آئین ءِ تہا اے نبشتہ ایں، گوشگ بیتا کہ تو وتی ماتی زبان ءِ تہا اسکول پچ کت کنے، بلے وہدے تو اسکول پچ کنے، انچو کہ بلوچی لینگویج اینڈ لٹریسی آرگنائزیشن ءِ سنگتانا بلوچی ءِ تہا باز اسکول پچ کتاں، تو اے ظاہر کئے کہ مئے حاکماں آ تئی حوصلہ افزائی نہ کناں، اے سلسلہ ءَ ہمیشہ حوصلہ شکنی بی تئی۔ آیانی منی خیال ءَ گیشتریں مزنیں خدشہ ہمیش ایں کہ بلوچ چونکہ سرکشیں قومے، چونیں کہ قوم پرستی ءِ نیمگا کستے مرواں گیشتر۔ حالانکہ ما ہسٹری ءَ بچارے بنگالیانی گونا کہ آیانی زبان ءِ حق دیگ نہ بیتا و آیانی گونا چے بیت، ایشی ءِ منی خیال ءَ بہتری ہمیش کہ قومانا حق دیگ بہ بی و آیانا اے آزادی دیگ بہ بی کہ وتی زبان ءِ تہا، چونکہ آئین ءِ تہا بھی موجود ہے، بلے آ ہنگا اے حق آیانا دیگ نہ بیتا۔ تو اے سیاسی ہے، بلے آئی ءِ یک دگہ ہم شینے کہ مئے وتی قوم ءِ تہا شعور ہم نے۔ وہدے ما گوشیں کہ ماتی زبان ءِ تہا تعلیم بہ بی، مردم مات پت ہمے گوشاں کہ یار اے و دور انگلش ءِ دور ہے، ما وتی چکانا انگلش ءِ اسکولانی تہا راہ دیگ لوٹیں، شما مارا انگا پشتا برگ لوٹے بلوچی ءَ۔ بلے مئے جواب ہمیش ہے کہ ما آیانا بنیادی تعلیم وتی ماتی زبان ءَ بدئیں، آ انگلش ءَ شرتر سرپد باں و آیانی بنیاد شرتر مضبوط بی۔ تو منی خیال ءَ مئے اے سنگتانی اے فرض بنی کہ ما مات پتانا اے شعور بدئیں کہ اصل وجہ چی کہ ماتی زبان ءِ تہا تعلیم چکانا دیگ بہ بی۔ منتواراں شمئے۔ واجہ اسحاق خاموش، شما وتی یک بلوچی لبز بلدے دیما یارتگ۔ منی جست اش انت کہ لبز امبار ءِ یا ڈکشنریز ءِ نوکازگ یا اپڈیشن پہ لبزانک ءِ دیمروی ءَ چنچو المی انت؟ اور مئے بلوچی ءِ تہا لبز بلد انچو دیما نیایگ ءَ انت۔ لہتے کہ اتکگ انت، ہما یک دگر ءِ کمو کاپی انت، نوکیں چیز نیایگ ءَ انت۔ ایشی سبب چی انت؟ جی، جوانیں جستے۔ بانک زاہدہ بچار، چونائی ءَ وا لبز بلد یا ڈکشنری جوڑ کنگ یک فردی ءِ چونی ءِ کار نہ انت۔ دنیا ءِ توکا کہ استیں کہ اے ڈکشنری و اے لبز بلد کہ جوڑ با، ٹیم ورک ءِ کاریں، اودا کہ استیں ادارہ کار کناں۔ مئے کرا ما وتی حسابا کنیں کہ ما گوشیں کہ بھئی مارا ہما بلوچی ءِ باز وہدا کہ استیں جن سرا سوار بی کہ ما مئے مردم کار کناں یا گنوکی تو گوشت کنے۔ من کہ استیں بیسیکلی ایش سرا کار کتگ ات، ایشی توکا منی وتی کہ استیں لبز نیست انت، بلکہ کمی بہ باں۔ اے دگہ کتاباں چہ زرتگاں، دگہ کتاباں کہ چاپ بوتگاں، من چارتگ، بنداتا منی ہیال ایش ات کہ ما شرا گونڈوانی واسطہ یک بکلٹے انچیں بکناں کہ آس کن کہ کراچی ءَ کہ ما ادا نشتگیں، ما ادا کراچی ءَ بازیں جاگہ بدل کتا، چار پنچ جاگہ بدل کتا۔ ما ادا دیستا کہ گونڈو ءِ چکاں و بلوچ ہم ءَ آنی سیادی مکران ءَ یا ادا ءَ، بلے آنی زبان یک عجبیں پورا چیزے جوڑ بوتا کہ ہا، اے گونڈو کہ استیں بلوچی ہمے لبز استیں، بلے ایشی ءَ کہ استیں انچیں وڑیا دگہ زبانے تو یا کچھی یا دگہ میمنی یا دگہ زبانے۔ تو اے کار کہ استیں دیما رو، وہدے کہ مزن بوت تو شرا ما کہ استیں چاپ کت، ادارہ دگہ نیست، ما وت کہ استیں چاپ کت۔ نو ضرورت بالکل استیں، بلے اے نہ کہ انچو کہ مئے زانتکار گوشن کہ ہر لوگا لبز جوڑ کنگے فیکٹری پچ بہ بی یا اصطلاح سازی فیکٹری پچ بہ بی کہ من وتی وڑا یک اصطلاحے جوڑ کناں، تو وتی وڑا یک اصطلاحے جوڑ کنے۔ دمانیا پیسر انچو کہ واجہ زامین ہمے چیزا گپا کہ آ یا ظاہر ہے اے ڈکشنریاں کہ اپروچ کا چاری تو آ کہ استیں دگہ ڈکشنری ءَ دگہ وڑا نوشتہ ایں، دومی ءَ دگہ وڑا نوشتہ ایں، سیمی ءَ دگہ وڑا نوشتہ ایں۔ تو نوکیں وانوک یا دگہ مردماں کہ استیں آ کمو بر کن کہ آیا اے لبز ءِ اصل معنی چی ایں؟ ضرورت و سک باز استیں، بلے مئے کرا بیا کہ نوں باز رندا مردم استاں کہ منا جست کناں کہ بھئی اے ڈیوائس ءِ بلوچی چی بی؟ ایشی ءَ بلوچی بکن منا بدے۔ بھئی ایشی ءَ نوں ما چون بلوچی کت کناں؟ اے پروڈکٹ منی نہ ایں، ڈنا کہ استیں چی ایں، ہما کہ ڈیوائس ایں، بلے ڈیوائس ایں۔ نوں تو زبردستی ایشی ءَ دگہ یک نامے دئیگ لوٹ ئے۔ ہاں، تئی کرا کہ استیں بازیں انچیں لبز استاں کہ آ تئی کرا مطلب یوز ٹو آں، تئی کرا اتکگاں، لون ورڈ آں۔ زبیر جان اے چیز ءَ شرتر زان کہ زبان زانتے کہ بایدیں تو اے جست چہ زبیر جان ءَ بکتیں کہ آ زبان ءِ سرا کار کنگ ءَ، من و زبان زانتے نہ آں، بلے ضرورت ہستیں۔ بلے اے کارا مئے ہما کہ ادارہ استاں کہ مطلب لنککانی سرا حساب آں، بلے ادارہانی نام پریں۔ آ ادارہ کہ استیں اے کارا شرتریں و بہتریں وڑیا کت کناں۔ بالفرض انچیں ادا مئے کرا ورڈ، بالفرض من 2019 شتگ اتاں کوہ سلیمان ءَ، اودا کہ استیں یک سیمینار، یک پروگرامے است ات، تو اودا بازیں انچیں گال، انچیں لبز استاں کہ آ عام زبان ءَ کارمرز باں، گوشگ باں، بلے منی پہما، منی زانتا چہ در اتاں۔ باز جاگہ من ہمے گپا کنگا، منی زانتا آہانی زانتا چہ در انت، یا تو آ بلوچستان ءَ آ نیمگا روئے، بازیں کہ استیں انچیں گال استاں کہ آ چی۔ نوں اکیڈمیز یا ادارہ اے کارا کناں کہ آ ایڈیٹرزانی ٹیم ہما کہ زبان ءَ سرپداں۔ اے نہ کہ اس ڈبہ منی سرا دئیگ بیت، بھئی تو برو کار بکن۔ اے ٹاسک تو منی مردم ئے، تو منی پجاروک ئے، تو کسے ایڈیٹر ئے، برو اے کارا بکن۔ تو منی سیاد ئے یا تو منی واسطہ کسے نعرہ جنوک ئے، تو منی واسطہ اے کارا بکن۔ نہ، اے وڑا نہ بی۔ کار ہما وڑا بی کہ ہما مردماں کہ استیں زبان ءَ زاناں، سرپداں، زبان زانتی ءَ تونتگ، آ کہ استیں آنی بورڈ نندی، آنی بورڈ ممبرز باں، اے پدا کہ استیں اکیڈمی آناں ٹاسک آں کہ بھئی اے ڈائلیکٹ، اے ایریا تئیگ ایں۔ کوہ سلیمان اگاں اللہ بخش بزدار نشتا، واحد بخش بزدار نشتا، آ اے کارا شرتریں وڑے ءَ کت کن۔ اگاں کہ استیں روکپتی بلوچستان ءَ یک لبزانکی مردمے کہ آ گوں زبان ءَ ہمگرنچیں، آرا ٹاسک کنگ بی، آ اے گوشگ مہ بی کہ تو بھئی بلوچی ءِ واسطہ اے کارا بکن۔ مئے کرا اکثر ہمے وڑا بی نا کہ بلوچی خدمت کنگی، بھئی آ بلوچی اگاں خدمت ءَ کن و آئی چکاں شد کشی کہ آ بلوچی خدمت ءَ کن۔ تو اے کارا ہما اکیڈمیز، ہما ادارہ کہ آناں گرانٹ رسی، آ کہ استیں باقاعدہ کار کنگا آں، آ اے کارا بہتریں وڑیا کت کناں۔ چونکہ بلوچی اکیڈمی یک جوانیں یک ڈکشنری اتکا کہ آئی تہا ایڈیٹرزاں کار کتا، بلے اے کار انگا شرتریں وڑیا بوت کت کن۔ بلوچی، اردو، انگلش یا سندھ ءِ توکا ادا بلوچ کہ نشتگاں، آ وتی زبان بیال کتا، من کلا ملک محمد فنا چہ کارے کتا کہ سندھی آئی ءِ توکا ایڈ کتا۔ تو اے انچو بوگ لوٹی کہ ایشی توکا مطلب عربک آئی ءِ توکا ہوار بوگ لوٹی کہ خلیجی ملکاں توکا مزنیں کساسے ءَ بلوچ نشتگاں۔ سید بنیادی مردم بوتگ کہ سید ءَ کہ استیں یک تہنا کہ استیں وتی 26 سال، 27 سال ءِ واب کہ استیں ببا داتگ کہ مکران ءَ، بلوچستان ءَ مختلف جاگہ شتگ و یک بلاہیں یک امبارے داتگ، گالگنجے داتگ۔ بلے انگت ءَ بازیں زبانے، یک قومے منی ہیال ءَ ہزاراں نہ بلکہ لکھانی کروڑانی حساب ءَ چہ لبزاں کہ آ پشت کپتگاں نیستاں، آنی ضرورت کہ آنی سرا وڑا کار بہ بیت۔ واجہ امین ضامن، ما یک جستے کنگ لوٹاں کہ بلوچی لبزانک ءِ نوکیں عہد ءَ ہیال و پگرا بگر تاں تکنیک، چہر و شبین، جنرے، دراہیں چیز چہ دری لبزانک ءَ اتکگ انت۔ اگاں ما استیں لبزانک ءَ گوں بلوچی کلاسیک ءَ کہ دیم پہ دیم بکنیں، گڑا کلاسیک ءَ وتی یک اسٹینڈرڈائزڈ فارمیٹے استیں و بلوچی ءِ تب ءَ گوں ہمگرنچیں۔ شمئے دل ءَ نوکیں لبزانک ءِ تہا معیار ءِ کم بوگ ءِ سوب و ڈنی لبزانک ءِ چنچو دست مان ایں، ایشی ءَ ابید ایشی ءَ اگاں دگہ سوب ہست، گڑا چے بوت کنت؟ ما وہدے کہ لٹریچر ءَ چاریں، گڑا مئے کرا دو کانسپٹ استاں۔ فلاسفی آف لٹریچر ءِ وہدے ما گپا جنیں، ہمدا پدا لنک کناں۔ فلاسفی آف لٹریچر ءِ تہا یک ورڈے لٹرلی کوالٹی، یکے لٹرلی ویلیو ایں۔ لٹرلی کوالٹی تئی آئی ءِ ٹیکنیکس آں، آئی ءِ مطلب ہما سنگ و پارسنگ ایں، آئی ءِ ہما میکینیکل ارینجمنٹ ایں، اے ہرچی بیت کن۔ مثال ءِ گپا، اگاں ما بلوچ ءِ گپ ءَ آں، let suppose, ما بلوچ ءِ نفسیات ءِ گپ ءَ آں، ما بلوچ ءِ سماجیات ءِ گپ ءَ آں، ما اگاں آئی ءَ غزل ءِ ٹیکنیک ءَ گوشاں، یا ما آئی ءَ نظم ءِ ٹیکنیک ءَ گوشاں، یا ما آئی ءَ پابند نظم ءِ وڑ ءَ گوشاں، اے منی ہیال ءَ پرابلم نہ انت۔ دنیا ءِ تہا ہما چیز کہ چارگ بی لبزانک ءِ توکا، و مارا اے استاداں وانینتا، ہمایانی بنیاد ءَ ما و دگہ ڈنی، اسپیشلی امریکہ ءِ لہتیں مردماں گوں نشتگیں، گڑا ما چارتا کہ آ لٹرلی ویلیوزاں چاری۔ مثال ءِ گپا، من یک شاعرے آں، اے گپ منی واسطہ لازم ایں کہ من ردیف ءَ بزاناں، قافیہ ءَ بزاناں، وزن ءَ بزاناں، بحر ءَ بزاناں، تلمیح بزاناں، تختی درستاں بزاناں۔ بلے نی اے چارگ بی کہ ایشی اے وا زانتگاں، بلے ایشی ما لٹریچر پروڈیوس کتا یا ما وڑے لبزانک نبشتہ یا ما وڑے لبزانک سرا کار کتا، آ لبزانک تہا اے کئی نمائندگی ءَ کنگ لوٹگ ءَ انت؟ اے کئی نمائندگی ءَ کنگ لوٹگ ءَ انت؟ او اے نمائندگی ءَ کنگ ءَ کامیاب بیتا یا نہ بیتا، اے انٹرنیشنلی چارگ بی۔ بقول مئے یک امریکن سنگتے ءَ، آئی ءِ مثال ءَ من ترا دیاں۔ ما انچو کہ ساری ءَ ادا اینڈرے بریتن ءِ نام گئے، سرریئلزم ءِ درگت ءَ۔ گڑا مئے کشور ءَ اردو ءِ اوں بازیں شاعر، زانتکار، سنگت بیتگاں۔ یک ادارہ ءَ ما وانینگ ءَ بیتگاں، اودا اردو ءِ بلاہیں نامی ئیں شاعرے اوں ہمودا بیتگ۔ و ما برے برے آئی ءَ ما گپ جتاں، ما گوشتاں مئے کرا انگت ءَ خیال ایں کہ سرریئلزم ءَ ہچ وڑیں مینیفیسٹو نہ۔ مینیفیسٹو ءِ مطلب ایش ایں تو یک سرجمیں دعوت نامہ بنائینتگ، انچو کہ کمیونسٹ مینیفیسٹو۔ انچو کہ کیپیٹلزم ءِ واسطہ یوٹیلیٹیرینزم یا افادیت پسندی یک مینیفیسٹو ءِ ترا دعوت داں کہ یکے یوٹیلیٹیرینزم ءَ بوانی، او پدا کیپیٹلسٹ مہ بی، یک اگاں وانندہ مردمے تقریباً آ اے وڑ کت نہ کن۔ آ اگاں یہ یوٹیلیٹیرینزم وانت، افادیت پسندی، لذت فلسفہ، آ بی کیپیٹلسٹ۔ او ہمے وڑا ایشانی مینیفیسٹو یا سرریئلزم ءِ مینیفیسٹو جوڑ بیتا 1938 ءَ۔ او کمال ءِ گپ ایشیں، برٹن، اینڈرے برٹن روت ملی ریویرا ءِ گوما میکسیکو ءَ، او دومی ہما مردم ءِ گوما ملی، آئی ءِ نام بی لیون ٹراسٹکی۔ اے ننداں مینیفیسٹو ءَ بنینا سرریئلزم ءِ۔ سرریئلزم مئے کرا اے پہمگ بی کہ مطلب مئے کرا منی کش گورے مردماں گوشگاں، ضروری نہیں بلوچ ایدگہ، آ ہمے سرپد باں سرریئلزم ءِ مطلب ایں ہر وڑیں ہما شاعری کہ آ ترا کشی ڈنا، مثال ہرچ وڑیں بیت کاں بہ بی۔ چمانی تہا زر، اندر ءِ واب، وابانی بنجا، چنچو گاریں دنیا، معطلیں شوہاز وغیرہ۔ مثال ءَ دیگہ انچو۔ آ گوشن نا، سرریئلزم اگاں تو اے سرپد بی اگاں اے وڑیں، اوکے، بیا سرپد بیں۔ بلے ایشی بھی مینیفیسٹو ہے۔ آ مینیفیسٹو چی ہے؟ برنٹن ما ونتا، برنٹن گوشی کہ اے کہ ہرچی کہ بیگیں وائلنس، ورلڈ وار 1، 2، 2 ءَ چہ ساری ءَ مینیفیسٹو ءَ جوڑ کن۔ ورلڈ وار 1 ءَ، یعنی دنیائی، اولی دنیائی جنگ ءَ ہرچ زوراکی بیتا، وائلنس بیتا، پرشت و پروش بیتا، بربادی بیتا، تباہی بیتا، اے درا جدیدیت ءِ پیداوار انت۔ نی ما یک انچیں لٹریچرے کار بندیں کہ آ لٹریچر، آئی ورڈ، مطلب، باقاعدہ رائٹراں لکھتگاں، فرینچ بورژوازی سوسائٹی ءِ نمائندگی ءَ مکناں۔ نی فرینچ بورژوازی سوسائٹی ءِ نمائندگی نہ کنگ ءِ واسطہ ایشاں ہما لینگویج استعمال کتا کہ آ لینگویج علمی ادارہاں، بحث و مباحثہانی تہا، کتابانی تہا نیست۔ نی ما ہمے سرپد بیتگیں، ما ہمے وتی کش گورے سنگتانی بوتیں، ما سرپد بیتیں، ایشی مطلب ایشیں کہ وہدے تو اے وڑیں لفظ استعمال کو، تو سرریئلسٹے ئے، چمانی اندر ءِ وابانی دنیا معنی ءِ توکا پشکپتہ ضامن۔ اے وڑ مہ بیتاں بزاں مس، بلے چو نہ انت۔ نی ما وہدے بلوچی لٹریچر ءَ چاریں، چار و شبین ءَ چاریں، منی وتی ہیال انت، من چونکہ چو بلدیں مردمے نہ آں آ چیز ءَ، بلے فلاسفی آف لٹریچر ءِ گونڈیں اسٹوڈنٹے آں، مارا استاداں ہپت ماہ ءَ وانینتہ، کم از کم ہمے گونڈیں گپاں جت کنگ ءَ۔ ما وہدے ایشانی چار و شبین ءَ چاریں، منی ہیال ءَ اے عیبے نہ انت کہ تو چار و شبین چے استعمال کنئے۔ منی وتی ہیال انت۔ بلے عیب اش انت کہ تو نمائندگی کئی کنگ ءَ ئے۔ اے چیز انت۔ مثالے اگاں ما کہ منیر ءِ پیاپیں لچہ یے پہ تو، اے پیاپ ءِ لفظ منی دیما کئے، گڑا منا ملا فاضل یات کئے، اسپید و پیاپیں ترونگل منی ہیال ءَ آئی ءِ۔ نی اے لفظ منی واسطہ منی نمائندگی ءَ منا محسوس بی، آئی ءِ تہا منی نمائندگی۔ بگندے منیر ءِ یک انچیں شاعری ءَ، باز وشیں شاعری کن منیر، منی جند آئی ءَ وانی۔ اگاں یک چیزے کہ یکے محسوس بیگ ءَ راجی حوالے ءَ کہ یہ نمائندگی بیگ ءَ، واہ اوکے۔ اگاں نہ بیگ ءَ، منی ہیال ءَ گڑا آئی ءِ نمائندگی ءِ سرا کار کنگ لوٹی۔